ایسا ویا ما هر دو سالبه یعنی وقتی هم که نشیوه اینی نبره بیده چه تیتا به چورگی اوه ایکسیت سالب و وایت سالب یعنی تیتا ما بیده پای کنکرنی تیتا یعنی اگر تیتا بوده در کت تیتا در انجام ویت های اینورسه اینو داره دیوی تیتای کنکرنی پای گیچ کد که بیده به چورگی هر دو سالب ده انجام تیتای بیده چه؟ بیده پای سر شش پای سر شش پس ده چی بگه دی کنکرنی وی پایی گی چی که بیده چوری پسیده انجام ایشی بچیکترین چنجره ها و ششه دی بیده پای کنکرنی شش پای ایکال تو 7 پای سر شش اما چی دی این فرم ماچه گیری قانون ماچه گیری دیگه نتیده سیت ایکال تو آرامه بوچتش بودو کوساینه اوجی تیتا بوما درکت 7 پای سر شش کنکرنی آی ساینه 7 پای سر شش داینا کردش میوه دوی داخل گیم کوساینه در بخیر خوبی پولار فرم بید هوا فرم پولاریه ایدی خلاص principal argument اول چه بشتدد هر نفسی فرم پولاریه بس سر تیتا آخوید بتدر تیتا فیو بیکردن نوبرا سال پای و موجب پای اول یکسانیت کرد بتدر ناچه بیده داده مازنتر بیدن شپایه و بچیکتر بیدن سال پای هگر واسانه درکت هگر بونمونه درکت 306 طبعا و چند در پای 8 میگه اول خون 108 و مثلا بونمونه تیتا در کسی 306 دزی سحکه تیتا یکسان بو انجام بو 306 اول مازنتر اجبه و بیشتر تفیه و تیتا آن 108 بیدن آنشی جه بچکتر بید فرمی دمی دوده قانون اگه کار اینی و اوشی هر نفسی تشتی جدوله بیشتر تیتا ماینس 2 پای و تیتا ماینس 2 پای بوشی ما اینا نبنی بوشی ما ندانا نبنی چونکه جوری حتی بره اول نوتا و جوری حتی بره اول 108 یعنی اول همی بو پای بچه هکش پای در کرد اول همی جوری حتی بره نو بری چی 108 هکش نو 108 در کرد امده چی که دیوانه بکار اینی تیتا جب چین 2 پای و تیتا جب چین 2 پای نفسی تشتیه انگلیمونه که سر برگیریم بو principal argument که نفسی نمونه بریم که ما آر درخست بیده راگی سال راگی سه تواندو کنگیرنی سال ایک تواندو انجام بیده سه کنگیرنی یک سال راگی 4 یک سال 2 اگر وری بحث تیتا تیتاجی در کلبوتان اینورس سال ایک سر سال راگی سه اوشی در کبیدن پای سر شش بس چنکید کبیدن چوری کسی دامه بودی کبیدن به چوری کلا اندی کنکرنی پای که انجامش مگود بیده 7 پای سر شش میگه 7 پای سر شش در کبیدن 110 اگر دونی که 7 لیدانی 108 که دو باشی 6 که در کبیدن 210 210 همه برای اینکه بو پرنسپل آرگومنت چی بودی مگودی فیو بیدن پایه بچیکتر بیدن پایه بچیکتر بید و 210 مازندرش پایه فهمده چه ام جدول دویشی بکار اینی وی حالا دیدم جدول ایگی بکار اینو بو تیتای کد که یکیش چارگی بو انجامی بو پشتی کدر کردی هم ده مقارنه گیم هکه مازندر بوش پایه هم چی بجین که بیدر بیده تیتا ماینس 2 پای وریشی تیتا ماینس 2 پای نکنده چی گیم تیتا بوما درکت اول تیتا انده چی بگیم دی ماینس 2 پای که جیب چیتن 2 پای انده جیب چی 2 انجام تیتا رخین 2 ششه خون 6 7 پای ماینس 12 پای دی بیده چند 5 سال 5 پای سر 6 اول شنید که تیتا بوده درکت میکرد تیتا درکتی آرژی که درکتی 2 مجرد ام دیگه دیگه قانون پران فرمیده ایکوال آر آرامه که به قانون همه رأسا چگه آرامه 2 لیدانی کوساینه تیتا سال 5
پای سر شش کنگرنی آی ساین پای سال 5 پای سر شش اول انجام درکن multiplication and division لیکدان و دوباشکرین بو پولار فرمی وقتی دو ست هبن فرم پولار داد دو لیکدان بده دایو اگه وقتی تو هلی با لیکدان بیدا آردوانا لیکدان کوساین تیتا اگه کنگرنی تیتا دوه کنگرنی آی ساین تیتا اگه کنگرنی تیتا دوه پولار فرم هگرم فرمی سری چگه بیدا آر کوساین تیتا کنگرنی آی ساین تیتا اما بس زیدگه و اگر بو زیدوان و زیدتو اكيد يقدروا يبداو يجي ابجي يبداو يجي هيك هنا زيتو دوي تبدا زيتو دوي اما ما بحسبي فورميا وقت تدو ليتي اف انجام يبقى بودو باشكله تفجنو زيتون سر زيتو تبدا اورو اكيد سر اورو دوي يعني زيتو اكيد تبدا باش زيتو دوي كي نفس تشتي كوساينا بس يتيتو اكيد جيب شي تيتو دوي یا سه آرگومنت زیتا اکی زیتا دوه لبیتا آرگومنت هر اکی جدا چیکی لیک دانا لبیتا کم کردن آرگومنت زیتا اکی جدا زیتا دوه جدا آرگومنت زیتا اکی دو باشی زیتا دوه لبیتا آرگومنت زیتوان جب چی چنکی دو باشد جب چی دن آرگومنت زیتا دوه if یا پنجه اگر زیتوان و زیتو یکسان بن یعنی تا اف پولار فرمه ها بیدن بس هر دو یکسان بن ده چلی هدن زیتون ان یعنی تو این جورا زیده لیده بشی زید افون اف اینا یعنی که چند جور یا زید لیدانی زید یعنی دیگر جورا زیده لیده اما بشین ایکو دو سه چونکه همید یکسانه دیبیتا زیتون مثلا اول دیبیتا توان سه الفعل دیبیتا زیتون ان دیبیتا آر توان ان یعنی تو انجام میبینی دیبیتا چه بده وی آره توان ان که کتا چند جورا ویا لیده آن توان که دیبیتا آر توان ان كوساين ان ثيتا يعني دي او انا بو تواني دي تبرخ ثيتا و كمكرني اي ساين ان ثيتا كبجا انا تا چندا تا چنجاركي بيتن توانكي یا شاشه ور آر یکسان بیت ایک وقتی آراده ایک بیت یعنی حال فعل چطش نبن دی بیت ایک این یا پنجه یعنی نف یا پنجه دا افه خطوه بتا وقتی اف آره ایک بیت وقتی آر ایک بیت دی بیت زیتوان ان یکسان کوساین ان ثیتا کنکرنی آی ثیتا سن آی ثیتا الفعل آر ما بحث نکرد چونکی اصلا آر ایکه و بجنا فی جوریشی دیموفارس فرمولار example like بيجتمع زيتو ده أول صار براجيسي جيب شيء أي أول يوم معروف أما برينجا حال كلي بس بيجتمع بدأ تفاين زيتو بينجي بومدار بخا دست بگی ام دی بیشین اول ما پروپرتیزا بینجی دوال گفتم و گود بو که اف پروپرتیزا چو بحثی توانم کردم بشتی هنگی ام دهین دی بحث وزیدی که دی گوهر نسب فرمولاره دید زد ایکوالر آن کوساین خطوه اولی فيها بتوقع ثيتا كونكرني اي ساين ثيتا دست بگی ما گود بخو قانون نویسیم بشتی هنگی دی بخو آر و ثيتا اینی نده آر چطشتا آراما راگی سال راگی سی تواندو کنکرنی سال بی تواندو و اکید افجی بیدار راگی چار ایکول تو دو افا ما آر درکت بشتی هنگی دهینه ثیتا ایکوال تایم اینورسه وای سر اکس وای تا سال بیگه و اکس تا جی سال راگی سیا ادبیتا چه وای سر شش دیوی چه لگن دی کنکرنی پای کنش برچه چونکی ایکس و تا هر دو ساله بن کاملا فریده و من همونه بریم دیشته گفتم بس بیشی نبا شوال هم دی اول بیتا تیتا کمی پای آن پای کمی تیتا من جون دی بیتا هفت پای سر شش اشتی هنگی دی سکنی اف هفت پای سر شش انجام یک بیتا تصادو ده و تصادو ده مازدره تصادو هشته دیو جدول دوه بیشتر تیتا دی جیبر بدو پای تیتا جیب چی دو پای هم دیفر جیبرینی دو پای که انجامه دیگه شش هفت پای جیب چی دو 12 پای پشتی هنگی دیگر کبیدن سال 5 پای سر ششه میگه اول تیتا بوما در کرد تیتا در کرد و ما آرژی که های از دیویژن هم بس افهر دیگه بیا بیدو مینه و تیتا و آرد مید در کردن
دیگه کی ده دیگه قانون ده و قانون فعل شینا ثیتای شینا آره افعال دیگه دو دوا و اولی جیوی مدان آر بشتی اینگی ده شینا هر ثیتای کیجیش دیگه سال پنج پای سر ششه سال پنج پای سر ششه کوسانی سالوی پنج پای سر شش کنگیرنی آی ساینه سال پنج پای سر ششه درسته اول با من فرم درکم پشتی فرمی او دوشتما فاین زد توان پنج یعنی نگوت یه با من وی فرمی بگوهره با فرمه دی نه یا گوت یه بگوهره و دی زد توان پنج اینه زد توان پنج چی پشته من گوتی هر جا زد توان این بیدن دی بیده چه قانونه دی بیده آر توان این کوساینه این ثیتا کنگیرنی آی ساینه این ثیتا افا قانونات توانه میکن زد تواناشینه هر اینه که بدانه پنج دیگه اینه پنج یک سنه آر توان این یعنی دی بیده دو توان پنج کوساینه پنج لیدانی سال پنج پای پا سر ششه اما خلاص با کوساینه بشتینگی کمی آی ساینه پنج لیدانی سال پنج پای سر ششه اف پنجا یا قانونه وقتی که بجی این اف پنجا قانونه و اف پنجا جی یا قانونه اف اینه یه دیجی عادی دیتانه اف دیتا دهنه خب بشتینگی دیده سی و دو در حسابی ده پریش دیده کوساینه سال 25 سر 6 اول کنگیرنی آی ساینه سال 25 پای سر 6 پشتی بریم چه تشته دینا که یعنی دنا رابی کوساینه ور در بخی و ساینه ور در بخی نه چه شدنا که اول بوده فرم اخیر در کرد تا آرا های اول آرا داره و تا کوساینه های و تا ساینه های و تا آی جیبه های یعنی اول بوده باش خیلی اول بوده باش راستی و همین تشتهی هایی فرم خوهی هاست اول هیچ حالت دارم. example الگوریتم بیشتر find principal argument شتر بدن با کیش که بو زده دو زده تیجی که دایره ها هم ورکت تزکت پی دی افتا بو اوه principal argument زده شتر بده درام بی زده که اثر شواز دی زده دی که اثر شواز دی polar form دی بیده چه دی بیده آن کوساینه ثیتا کنگیرنی آی ساینه ثیتا میگم ده آره اینی ندار آر چه داشته باشه راستی توان دو سال یک توان دو کنگیرنی باشه خیلی توان دو به آی دیبیده یک توان دو ایکال تو دیبیده دو رنگی دوه اما آر بوده در کرد میگه دیچیه تاینه دیچیه با ثیتاه آج بیده تان اینورس با چه داشتی وای سر اکس وای دا ایکه و اکس دا سال ایکه ولی دستحكي كو انجام اكيد در كبيد مثلا در كبيدن كوي سر 4 هيك تنا كبل حاسب بداية هان انفرسه صارت اكي كبل يبدا صارت اك يبدا كوي سر 4 افا بودا در كب بس تو صحكي يكون اف سيوتو در كبيدا كيش 4 كده ميكاويو دا موجبه و اكس تاجي صالفه ويد موجب افانا برف سالي افا ويد برف موجب و اكس صالفه يعني كبيدا الفيريبل فيريجي تبدا دا باي جيب شيطان ثيتا دي في باي دي بيجي ثيتا يكسونا ثيتا درست يكسونا باي جيب شيطان او ثيتا بودا در كدي چونكي اوا موجب اكسال با دي بيتا باي سر 4 و اودي تجيب باي انجام دي بيتا سي باي سر 4 بودا ثيتا در كد و بودا آج در كد ده هذا كل كان فريدو دي بتنزيد 1 equal to r دي بتراجي 2 كوساين ثيتا دي بتا كوساين سي باي سر 4 كونكريني اي ساين ثيتا دي بتا سي باي سر 4 هذا فورماته خلاص الفيري دو تبيني تجرين كيتاي بزاني دو بوبات بوتا واضح بي دي بيجي كانجي ام دي اول كما بكر إنه كانجي ام في جدولي كرديني كانجي ام هر دو كرديني دي صح كيفه
نکه ما بچی جدول دویجی کار نینا چونکه انجام سیلیگانی پای سرچار یعنی سیلیگانی سال هشت سرچار بیده صادوسی و پنج اگه دن که بالحاسبی بیده در که صادوسی پنج و ما چه بود بو پرنسپال ما بود بو ویو بید ثیتا اتناف برا پای و سال پای داری که اول صادو هشته و ثیتا دا کفی در ناف برا وادا یعنی کفی در ناف برا صادو هشته و موجب صادو هشته دا و تا دنا چیه یادی دنا چه جدولی دوی کار بینی بس هگر مثلا مازنتر بو آن بچیکتر بو شیری داده بی جدولی کار بینی اول تبینی و ایکر تجبر هندی ما اول جدولی دوی کار نینه تبینی و دوی دوی جدولی دا نکه تو تایم اینورس ایکر اکر انویژه کنیم تایم اینورس مثلا سالب اکسر ایک و تایم اینورس ویو بیتو جداهی بگینا برانو اکسر سالب ایک و گر هنده جمعه های تایم اینورس اکسر ایک و تایم اینورس سالب اکسر سالب ایک نکه انجام وی بیتون انجام وی دیده سالب ایک انجام دیده سالب ایک و انجام وی جی سالب ایک انجام وی ایکه و یه وی جی ایکه چکی موجه سالب در سالب ایک چی بیده موجه نکه افا مبوچی اینان الفيري فيو بيتو صحكي يكوني أفوية أفا إكسا فيو بيتو صحكي يكوني أفوية دا ديف جدولي كيبدأ كيش تشوري كده نكه الفيري سولب إك يعني واي سولبا أفوية سولب أفوية سولب و إكسا دا موجبات هدا فيري يعني كيبدأ في تشوري كده كيبدأ في تشوري كده وهيك ده بيه في دي بيتا إك يعني واي دا موجبة كيبدأ فيري و إكسا دا جي سولبات كيبدأ فيري صحيح هذا تفيد شرط وشده راستا أفشي أنجام فيجي سالب إيكا ويفيجي سالب إيكا بس فيه بتوصل كل كبير كيش شريكي ده دزديف ويا شريكي بحركة نوثية ده بالفعل يعني بالمقابل بو يت موجب جواصة ده أنجام تفيد سالب أنا بحسيت موجب كي هيك بيجي ده الشيء الثاني نكه هر دو موجبن إكس و واي ده موجبن كبير شريكه إيكا ده وما تشوش كلا جانين البداية بس هيك هردو تسولب بون منافرة البيتا سولب أفوايا سولب وأفج إكس سولب يعني كذا هاد فريد أبتيه تدا كذا تدا الفريد قانون شو بيجي هاي جيب شيء تدا والفريد بدأ تدا يعني كتشل تدا وده دكت أو تدا نكون كي نجيب بي بس هيك كذا بتشارك كده تدي هاي جيب شيء تدا يعني تدي جيب بيت يعني مش بعرف ده مهمة طبصاني ونحن دراسة أنجومي به مثلا أنجومي به سولب إيجاد دراسة تايم إنفرسيتي ودراسة كاملة هي بتوصلني هو إكسيتا كتشتش power and watts أبو بدل بدأ إن صوت يعني كا إن يعني أكو تبيجي أولا أنفانيا بون مناي إيجي أني دوه تنا بيجي إيج دوسة تبيجي هي إيجي أني دوه بوشتشتي بوروتا يعني الرقي إيجي أو الرقي دوي وهذا خير أنا زيرو زد هكا نازيرو بيكون هنا عندي بيجي جملة كأجان بيني شر أنا رقي دوي داني رقي دوي شيء يعني البلدوا أنا نبسي أنجمت بدأجة صار موجب دو يعني مفهوم في بابا ديشير بيجيت كده رقي كان لدوي ده هم أنجام هذا أنجام يكمنا ما بودي صار دوي إيش موجب دوي چنکی ما رگی دوی داره هکه ما رگی سه داره رگی سه جدوی دیده سه انجام هم افا مفهوم بود WK بیده چه بیده رگی آره تون این مبرین که این دیجارو گود ما گود که دیچند انجام هم و این رگی آره میتون این کساینه ثیتا کنکرینی دو کی پای سر این و افا قانون ندارش برکه کنکرینی آی ساینه ثیتا کنکرینی دو کی پای سر این این چه تشتا اف اینا توانا و آریا که تا توان چند کلیه و کی چه تشتا اف کیا جوارا صفر ایگه دو حتی کو بری و اینه که چه بری و اینه دبیتا حتی کویری درستا هیکه ام اگزامپل هایی بینیم اگزامپل ما بیشتر تا فاین تری دتا یه سیر جدار بخواه یعنی که اودیه سیر توان سه بیده ام چی که دست که دیفی فرمی بیسه دادم ام دیفی فرمی که اینا فرم دی دیتا زد equal to r
کوساین ثیتا میگیریم آی ساین ثیتا آرانا دیبیتا باشه راستینی نه دیبیتا توان دو صفر و باشه خیلیشی ایگه توان دو دیبیتا رگه ایگه و ثیتا چیه؟ ثیتا یکسانه تایم اینورس وای سر ایکس وای سر ایکس بده دیبیتا تایم اینورس وای ما ایگه وای ما ایگه و اليوم إكس وما إكس نينا عن الصفر إكس صفر أكيد أنجم يخونين هكذا الحصل بيبدأ دي بيتا ماث إيرور بس شد بشتتا هكذا سحكي جدولي سوين كوسوين وتايم نكا أفر سوين سر كوسوين دي بيتا تايم هكذا كاينة إنفرس دي بيتا كوسوين السرسون كوسوين سرسون الفيري وقتی ام بحث تاین نوکی بحث تاین اینورسه که الفيري هيك تسكت جدولي و تاين انفرس بو ماث ايرورك يعني ان بوند داكي يعني ابي خو نبيدن شماره كنا وزن رابيدان جيو بتنا سنه كلي بدن باش تتا وقت افو سري راف شماره موجب موجب اي بدن انجام في دي بيدا تشتش دي تيتا در كيفك نوت اونجي در كيفك پای سر دو و هکر انجام به سال بیدن سال ایک مانه ایک سر صفر جی بهای خونینه و سال ایک جی سر صفر بهای خونینه بعضی فره هر ایک بشه وزنیه وقتی ایک بیدن ما بوده بیدن ما وقتی سال ایک سر صفر بیدن بیدن بساط و هفته فره چونکی موجبه ده انجام به بیدن چطوش بیدن تان اینورسه ان بوند داگی ده بیدن نوت دامي أفسري موجب إيجا دي زد الدارخين زد أورما نكتشن أورما أبا أورتكت رايجي إيك تشتغلي رايجي إيجي إيجا أما تشتغلي إيجا مو أبا ما إيجدونا تشتغلي كوسايني ثيتا ثيتا جي تشتغلي بايساردو كونكرني أوي سايني بايساردو يعني نوتر هذا بتذكر أفورميتا بتذكر بشتي هنجي بي فورمي بشتي كنت منا بزيت دوهتا زيتا كلا فورميتي بشتي بي فورمي تدي إني كاد في قانونيتا لكن هر قراي كتوان إن فيرتوان إن أودي دي بيتا توان يوسي أو بوديتا تدي فيريكا أور شنا أورد تدي إيك توان هذا نفسه رايكي إيكي يتوان سي كوساين ثيتا شنا ثيتا دي چدوني ديكي هاي سردو كونكيريني دو كي أكيان ثوبتا يعني هر جرى كي شمارا كجار صفرا إيكي حطوكو ماينس في كي كي إن جيبشي إيك شفيري بفانا موجودان هاي چي قطعتا كونكيريني آي ساين ثيتا شنا ثيتا جيبتو چكي هاي سردو و دو كي باي سر انا ما فيري موجودي سعر هذا الشيء خلاص يعني انجام حتى كو فيري بابا سيركل ده هاي تدي مقارنة كده أبد كومبلكسة يعني تدي سيركل بازنه دي جريدة كده كومبلكسة نكها عادي ده بازنه بهاي سيركل كده دست نیفکوی های آنکو سنتری های سنتری بیتن زد نوت اولا به سنتریه و هر خاله کل سرکورا هر خاله کل دیار بیتن زد اول زد خو کمپلکسه یعنی ویجی فرمه که خوی های کو اویا کل تدو اوید تدو بس با عادی یعنی نوفه که یزد اوشی که یزد نوت جوری حتی بره طبعا دیراتی اگر ادبنی پی هیچ چیزی يعني تدي ديروتي هيك إني هذا تدي بيجي أي شيء ديروتي مثلا جمرة دو حتى رفع حتى مثلا سي جفري حتى بيري ولا شو نقطة تدي بيجي سي جيب شيء تندو دي بيدا إيك يعني بس النقطة كيلو شو أنجي سي جيب شيء شر دي بيدا دو نقطة دو الفيري جيب حتى كنتو ديروتي وفيري بنيادر وكو بي بنيادر چونكي ديروتيا نوبرا زد نقطة بو زده دي بيدا چتش دي بيدا بهاروته زد جيب شيتن زد نقطة زد جيب شيء زد نقطة
ما بوچی گرد نو بهرو دیدو چنکی دیروتی اپنا چه بید سر بید در کبید جبر هنده فیو بید مجابیره example like هيك باش زد يكسانم اك زد يكسانم اك هيك هيك تو زد نقطة و بيجي ده داخل تبيجي چند زد نقطة طبعا هيك أنا مجرد سوي بيدم دي بيدا شو مجرد زد يكسان اك طبعا دي بيدا زد نقطة يكسانم صفر و بيوتا اك بوجي اللي قانينا بي equal to زد شيء زد نقطة هيك اللي في قانوني أفوتني أو بيا الله يكره إيه وزد خويا هاي بزد نوت نينا جبر هذا ما زد نوت كلا صفر إيه كي بينجي تو ما ست في المشنتين كانت خوشن سر كلا بتدا ديسك نايبرهود وديرت نايبرهود أجام سر ديسكي بخوين ديسك شتوش أجام قانوني چی كان بيتا زد موينة زد نوت بيجي دلوقتي سنة بيه يعني چلو أجام سر كلا رسم كاي وأبا زيت نقطة أبا جي مثلا نقطة كزيتة أبا جي بيه بتدا أبا بيجي كتير ويكسنا بيه يعني عندك نقطة يتنوف سيركل وضع درين بون من أفقولا همي أبنا ديسك يعني تكمل نوع بازاني دا وتشيل بيت بي جي بيت نكا هاي جبري هذا بري بيه تشيل بيت بي بي تشيل بيت نوع دا بيت المهم بيجي كتير بين أنجي يكسان يعني نوع بيت تشيل دا نقطة يبري خلطة تشكي الله منظر رشوة شبيه مصر بس يتنوف دا أف نقطة بنا ديسك وتقال أفل سر فون أبديا ليفل سيركلات لكن بحسنا يقول هوديكين أو بيشتغل بس زد ماينس زد نوت بيجي كتيرش بيه يعني شو أبا ويا أبا جهان زيتا أبا زد نوت أبا زيتا أحسن بيه بكين بيشتغل بيجي كتيرش بيه يعني راسج بيه بيجي كتيرش بيه مسافته بس قلنا يكسر يعني تنت كاتنات نفس الكويتا يعني هيك خلا الدنيا كذا سيرفيري هيك خلا كذا سيرفيري يدي أو نو بتا نايبرهود دي بتا ديسك أبا نو بتا نايبرهود بدل النايبرهود بتا نو برا صفري زيت يجيب شي زيت نوت يعني أو خلا كامل نو برا صفري و بيدا يعني شو هيك رسم كامل يجي أبا زيت نوتة وأبا جي زيتا أبا بيدا بيشتغل هنداي بوينتن صفرين ما زنترن وش بيه بيجيكتر نقول من عند بوينت يقول جالك بيجيكني راستا ش بيه بيجيكتر بس با صفرين ما زنترن أبا دليل ما يبرهود فري بابا تمامي كود أبا أخير لبارا دي في دول لبارا هم وقتك شوفتر إيكي دوكو ما جالاي هم وركتنا برسنجما من همین هم ورکنا چگرن ویدیو داد و گله درش نوید بس کومنت گرینه PDF خود حس کرد هندت نافدار بینن حتی کو حاضر بیتن او اگزامپل دیو ویجی دام هم ورکشی انشالله دید نافدارن چابدار دماغی کار سی ویدیو رو مفوج وی چابداری وارد کرد و الهی ویا چابداری دویبن انشالله